پاکستان پیپلز پارٹی کی رہنما اور پارلیمانی سیکرٹری بین الصوبائی رابطہ بلوچستان مینا مجید بلوچ نے 21 مئی کو کیچ میوزیم اور کلچر کمپلیکس تربت کا دورہ کیا، شعبہ میوزک اور آرٹ گیلری کا جائزہ لیا۔ ادارے کے اسسٹنٹ ڈائریکٹر ایاز ہاشم بزنجو اور ماہر آرٹ استاد زباد بلوچ نے انہیں میوزیم اور کلچر کمپلیکس کے مسائل اور مشکلات سے آگاہ کیا کہ بجٹ کم ہونے کی وجہ سے آرٹ ٹیچرز اور اسٹوڈنٹس کو پریشانیوں کا سامنا ہے۔ اس موقع پر صوبائی پارلیمانی سیکرٹری مینا مجید بلوچ نے گدروشیا پوائنٹ کو بتایا کہ وہ کلچر اور آرٹ کے فروغ اور میری قلات سمیت تاریخی مقامات کی حفاظت اور سیاحوں کے لیے تفریحی اور معلوماتی مقامات بنانے کے لیے وزیر اعلیٰ بلوچستان اور سیکرٹری کلچر سے بات کریں گے۔ کلچر سینٹر وزٹ کو، اشتوکا ما بازیں اڑ و جنجالی دیت کہ فیس کنگا آیاں، والنٹیئر باز چیزاں کار کنگا آیاں اور کوشش کنگا آیاں کہ ما ایشی بوسٹ اپ بکنیں اور ایشی بدار، ایشی بچلائیں۔ بلے کہ مین مسئلہ کہ ہستاں ایشاں کہ جیسے کہ آرکیالوجی ڈپارٹمنٹ میں، پریزرویشن آف، مطلب، ہما کہ اولڈ میں سائٹس ہستاں آن کہ بکناں۔ ادا مسئلہ ایشیں کہ ویکل نیستیں، شوت نہ کناں، آ جاگہ وزٹ کت نہ کناں۔ اولی و ایش، دومی ایشیں کہ بجٹ نیستیں کہ کلچرل پروگرام بکناں فار پروموشن آف کلچرل ایکٹیویٹیز اور مطلب اینی ٹائپ آف چیزے کہ ریلیٹڈ بہ بی کہ کلچر پروموشن واسطہ بجٹ نیستیں ڈپارٹمنٹ ءَ۔ اور سیمی ایشیں کہ جیسے کہ میوزک ٹیچر ما دیت تو باقی آرٹ ما ٹیچر دیت، music teacher as a volunteer کار کنگا، مطلب ای ریگولر نہ۔ اولی مسئلہ وہ ایشیں کہ ریگولر بہ بان، ٹیچر ایٹ لیسٹ ریگولر بہ بان تو اور ایشی پروموٹ کنگ واسطہ، ای ڈپارٹمنٹ ءَ بوسٹ اپ کنگ واسطہ۔ اور انشاءاللہ میں کوشش بی انشاءاللہ کہ ما کلچر اینڈ آرکیالوجی ایشی واسطہ کار بکنی، اسپیشلی کہ میں اولڈ سائٹس ہستاں، ما وہ مرچی منی معلومات آت کہ ڈسٹرکٹ کیچا کہ ای میری کلاتیں، آ چہ سجیں تہذیباں چہ کوہنترینی، بلے ایشی بارہ معلومات دنیا نیست، پریزرو بیگا نہیں۔ اگر ہمیں وڑ ما ایشی اوائڈ بکنے اور امپورٹنس ما دیں، گڑا آہستہ آہستہ ختم بی۔ میں اثاثہ آں، یہ میں پہچان آں، یہ دنیا گوشاں کہ ما چنچکے سیولائزڈ قومیں اور ما چہ درستاں پیسریں۔ گڑا انشاءاللہ میں کوشش بی ہرچی کاڑو جنجال مرچی من دیتاں، چیلنجز چی فیس کنگا اور چی ما بکنی، ما وتی انشاءاللہ، we will play our part انشاءاللہ۔ گونڈو دیتاں غریب فیملیاں چی تعلق دار انت، اسکولاں وانگاں، سرکاری اسکولاں، باز اودا فری آف کاسٹ وانینگاں، مطلب فری آف کاسٹ سے مراد کہ ہما کہ مٹیریل کہ لوٹ انت، پینٹنگ واسطہ شم فری دیگاں، سپورٹ کنگاں وڑے گونڈواں۔ ڈسٹرکٹ کیچا میں گونڈو باز ٹیلنٹڈ آں، تو کا ٹیلنٹ ہستیں، اسکل ہستیں، بادیں ای شاں مدد دیگ بہ بی تاکہ ما وتی یوتھا یوٹیلائز بکنیں فار بیٹر کاز۔ ما اے گونڈو دیتا مرچی اور گونڈوانی اڑ جنجال دیتا کہ آ چون ٹیچر the support کنگا آں، چون آ مشکلات فیس کنگا آں۔ گونڈو یا منا گوا کہ مارا ایگزیبیشن یک پروگرامے بدے کہ ما ایگزیبیشنی بہ بی، دا سیمینار بی، انشاءاللہ ما اے گونڈو گوں وعدہ کتا کہ ما شمارا ایگزیبیشن پروگرامے دیں۔ بلے گوشگ مقصد اشی کہ ترا وتی یوتھ سپورٹ کنگی ایں۔ آ چاہے ہرچ پڑا بی، چاہے آرٹ بی، چاہے ایجوکیشن بی، چاہے ہرچ فیلڈ یہ تعلق ہے، یوتھ ترا تری سپورٹ کنگی ایں تاکہ آئی اسکل ضائع مہ بنتی، ویسٹ مہ رونتی، ما یوٹیلائز کت بکنت۔